السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳئے دوستاں دی خدمت دے وچ اڄ دی ہک ویڈیو دے نال۔ کہ میں ݙو ترے ویڈیوز بݨائین، تساں دوستاں ݙٹھیاں ہوسن۔ اڄ کل سوشل میڈیا دے اتے ساݙے سرائیکی وسیب دے ݙو بندے خاص طور تے سوشل میڈیا دے اتے وائرل تھئے کھڑوتن۔ ہک تاں تہاکوں آپ کوں پتہ ہے سردار محبوب خان لنگاہ صاحب، تے ݙوجھا حکیم شہزاد صاحب۔ حکیم شہزاد دا تہاکوں آپ کوں پتہ ہے کہ ہک گندی زبان استعمال کرݨ والا بندہ ہے۔ ایسی واہیات زبان کہ لوگاں دیاں پڳڑیاں تک اے بندہ اچھال ݙیندا ہے۔ پچھے ݙیہاڑاں تساں ݙٹھی ہوسی جیڑھی اس دیاں آڈیو لیک تھئی ہئی، اس کتنی ہک غلیظ ترین ڳالھیں عوام کوں کڈھیاں ہن، تہاکوں آپ کوں پتہ ہے۔ سی سی ڈی آلا سافٹ ویئر we update کیتا ہئی، اس خود تسلیم کیتا ہئی۔ اس توں پہلے وی ہک دفعہ اس بدتمیزی کیتی ہئی، تہاکوں یاد ہوسی ہک لڑکی دے بارے چ، تے تݙاں وی اس کوں پولیس آلاں نپ گھدا ہئی۔ کجھ ݙیہاڑے اندر وی گزار کے آیا ہئی۔ سافٹ ویئر وت وی ایندا اپڈیٹ تھیا ہئی، لیکن اے بندہ سبق سکھݨ والا بالکل ہی نہیں۔ ہݨ اس جیڑھلے اے حکمت شروع کیتی ہئی، مشہور کون ہئی، فیمس کون ہئی، ہݨ بھئی مشہور تھیوݨا ہے۔ اس سوشل میڈیا دے اتے ایہو جہیاں ویڈیوز بݨاوݨیاں شروع کر ݙتیاں تے سٹݨیاں شروع کر ݙتیاں۔ معجون بݨاوݨ لڳ ڳئے جی، اے لوہا پاڑ ہے تے اے پتھر پاڑ ہے، پتہ نہیں کیڑھی کیڑھی اس معجون بݨا ݙتی تے عوام کوں اس بیوقوف بݨا کے تے لٹݨا شروع کر ݙتا ہئی۔ سارے دوستاں کوں پتہ ہے۔ خاص طور تے کئی ویڈیوز آئیاں جیڑھیاں ساݙے ٻاہر دے بھرا راہندن، انہاں کول وی اس لکھاں روپے لٹن۔ ہک معجون دی قیمت پتہ نہیں کتنی کتنی رکھی پئی ہے، ٻہوں مہنگیاں ترین معجوناں ہن ایندے کول۔ واللہ اعلم کم ہی کریندیاں یا نہیں کریندیاں، میکوں نہیں پتہ۔ اس توں علاوہ ٻئیاں وی حکمت دیاں دوائیاں اے رکھدا ہے۔ تے مشہور اے اس لوہا پاڑ توں مشہور تھئے، تہاکوں آپ کوں پتہ ہے دوستو۔ ہݨ ولا اے تریجھی دفعہ قانون دے شکنجے دے وچ ولا تریجھی دفعہ آ ڳئے۔ ہݨ کیوں آئے؟ ہݨ ڈرگ انسپکٹر صاحب چھاپا مارا ہے۔ ڈرگ انسپکٹر صاحب اس کوں آکھیا، مہربانی کر، جیڑھے اے معجوناں وغیرہ رکھی پئے ہیں، اس دا کوئی لائسنس ہی ہے تیݙے کول؟ اوندا لائسنس کونی۔ ہاں بھئی، اے کوئی پرمیشن، اس دا کوئی پرمیشن کونی انہاں معجوناں دا، کوئی فارمولا۔ او آہدے بس جی میݙا اپݨا خاندانی فارمولا۔ یعنی کہ اس دی کوئی گارنٹی کونی بھئی ایندے وچ کیڑھی شے ہے، کیڑھی شے نہیں، لائسنس وی کونی۔ ڈرگ انسپکٹر صاحب اس دا چالان عدالت وچ پیش کر ݙتا ہے کہ اس دے کول کوئی لائسنس کونی، پریکٹس کریندا پئے، بغیر لائسنس توں کریندا بیٹھا ہے، عوام کوں بیوقوف بݨیندا بیٹھا ہے، سوشل میڈیا تے واہیات جیہاں ویڈیوز بݨا کے سٹیندا بیٹھا ہے، نوجوان نسل کوں وی اے تباہ کریندا پئے۔ ہݨ 21 تاریخ کوں عدالت اس کوں سݙ گھدے کہ آ کاکا پیش تھی، سنوار ݙیہاڑ اس ہݨ پیش تھیوݨا ہے کہ اے جیڑھا اے نظام توں بݨائی بیٹھا ہے، ایندا کوئی پرمیشن، ایندا کوئی لائسنس، کوئی نہ کوئی شے تے ݙکھا۔ ہݨ جیڑھا وت پریشان ہے بھئی میں نال کے بݨسی۔ ہݨ دوستو، تساں آپ اندازہ لاؤ کہ ہک بندہ، توں ایݙا وݙا کاروبار کریندا بیٹھا ہیں، تیݙے کول لائسنس تک کونی، تے سوشل میڈیا دے اتے لوکاں دیاں پڳڑیاں اچھالݨیاں، یہ کرݨا، وہ کرݨا، ایسے ایسے پوزے ݙیوݨے کہ بندہ آپ حیران رہ ویندے۔ یقین کرو بھئی، میں نہیں ݙٹھا اے جیہاں بندہ سوشل میڈیا دے اتے۔ اے اگر تلے کمنٹ پڑھے چا نا اپݨی ویڈیوز دے اتے، جیڑھی ایندے نال کواہ تھیندی پئی ہے نا، اگر ایندے وچ تھوڑا جتنا وی او شے ہووے ہا، تاں اے ٻݙ کے مر ونڄے ہا۔ اے زندگی بھر اے کم نہ کرے ہا، جیڑھے اے کم کریندا کھڑوتے۔ ساری گورنمنٹ کول ساری گزارش ہے، اداراں کول ساری گزارش ہے، اگر ایندا لائسنس کونی تے اس کوں مکمل طور تے اس کوں سیل کیتا ونڄے۔ اور ساری اداراں کول گزارش ہے کہ جیڑھی اے ویڈیوز بݨیندا ہے، پچھلے ݙیہاڑے ہک، میں ناں نہ چیندا، ہک خاتون نال بݨائی ہے جی، معجون آئی جی، تے معجون غلطی نال جی ایندے شوہر دی بجائے اس کھا گھدی ہے، تے ہݨ اوندے نال اے کم تھیا کھڑوتے، ہݨ اے میݙے کول آئی ٻیٹھی ہے، ہݨ میکوں آہدی ہے میکوں ولا معجون ݙے، میں ہݨ ایکوں ولا ٻئی پھکی ݙیندا پیاں۔ یار، اے کوئی کنٹینٹ ہے؟ اے بے حیائی پھیلاوݨ دے زمرے دے وچ آندا ہے۔ اے بے حیائی پھیلیندا پئے۔ ساݙی اداراں کول گزارش اے ہے کہ اس دے اکاؤنٹ ہی بین کیتے ونڄن، اس تے پابندی ہووݨی چاہیدی ہے۔ سوشل میڈیا تے بندہ آوݨا وی نہیں چاہیدا۔ جیڑھا اے طریقہ کار رکھی ٻیٹھا ہے، فحاشی پھیلیندا ٻیٹھا ہے، ملک دے وچ امن تباہ کریندا پئے، اس تے تاں مکمل طور تے پابندی ہووݨی چاہیدی ہے۔ لوکاں دیاں عزتاں اچھالݨیاں، انہاں کوں ڳالھیں کر ݙیوݨے، انہاں کوں مندے کر ݙیوݨے۔ کہیں دی دھی بھیݨ دی اس کوں پہچاݨ کونی، ہر بندے کوں بیستا کر کے ٻیٹھا ہے۔ میں تاں حیران ہاں کہ اس کوں اڄ تک جیڑھا ہے نا، کہیں ادارے اس کوں بین کیوں نہیں کیتا؟ اس کوں تاں بین ہووݨا چاہیدا ہے۔ ݙوجھا جیڑھے سارے دوست اس دی ویڈیوز ݙیہدن، ساݙی انہاں کول گزارش ہے کہ اس کوں تاں ڈس ہارٹ کرݨا چاہیدا ہے، اس کوں ڈس لائک کرݨا چاہیدا ہے، اس تے تاں رپورٹ مارݨی چاہیدی ہے۔ ایجھے بندے کوں سوشل میڈیا دے اتے کݙاں وی ایجھے بندے دی حوصلہ افزائی نہیں کرݨی چاہیدی۔ ہݨ ݙسو جیندے کول لائسنس کونی، اوندے فارمولے دا پتہ کونی بھئی اے ایندے وچ کش استعمال کریندا ٻیٹھا۔ کݙاں اس دیاں دوائیاں چیکنگ واسطے ڳئین؟ ونڄݨیاں چاہیدیاں نا۔ گورنمنٹ اس the formula پاس کرے، وت اس تے سٹیمپ لاوے بھئی ہا اے چیز جیڑھا ہے نا بھئی اے قابل قبول ہے، اتھینٹک ہے، اے جیڑھا ہے نا بھئی سیل کر سڳدا ہے۔ اے جو کروڑاں روپے کمائن اس معجوناں دے وچوں، اس گورنمنٹ کوں کتنا ٹیکس ݙتے؟ کوئی ٹیکس ݙتے؟ ایندے کول کوئی ریٹرن فائل ہے؟ کوئی چیز ہے بھئی میں اے گورنمنٹ کوں اتنا میں ٹیکس ݙتے؟ ایندے تے کروڑاں روپے تے ایندے تے ٹیکس بݨدے ہن، جیڑھے اس کروڑاں روپے لٹن۔ ہݨ اے حرام دی کمائی ہے نا، ہݨ جیڑھی کروڑاں روپے لٹیندا کھڑوتا ہے، حق حلال دی کمائی تاں کوئی بندہ ایویں نہیں لٹیندا جیویں اے کھڑا لٹیندا ہے۔ ساری نوجواناں کول گزارش ہے کہ ایجھیں فراڈیاں کول بچݨا چاہیدا ہے۔ کݙاں وی ایجھیں فراڈی دے ہتھے نہ آؤ۔ اگر خدا نخواستہ تہاکوں کوئی مسئلہ ہے تے جیڑھے مستند ڈاکٹر ٻیٹھن کہ ڈاکٹر نال رجوع کیتا ونڄے۔ میڈیسن ہے، کوئی علاج ہن، سو نظام ہے، لیکن ایجھیاں کوئی وی مسئلہ ہووے تاں مستند ڈاکٹر کول اس دا علاج کراؤ۔ اے نیم حکیم کول کݙاں ہی نہ کرو۔ اڳلا سوجھلے چٹ تھی ویسی، حقیقت والی ڳالھ ہے۔ جݙݨ وی کوئی وی مرض ہے، جیڑھے نیم حکیم کول ویسو، تاں بزرگ ایویں تاں نہیں آکھ ڳئے، نیم حکیم خطرہ جان۔ یقین کرو، اے خطرہ جان ہے۔ تے اے خطرہ جان وی ہے تے خطرہ ایمان وی ہے۔ ݙوہیں چیزاں ہن۔ ایندے نال لڳو خطرہ ایمان ہی ہے، خطرہ جان ہی ہے، پتہ نہیں کیڑھی کیڑھی شے دا خطرہ ہے۔ اے تاں ہک وائرس ہے وے، یقین کرو۔ اس کوں تاں ٻولݨ دی تمیز تک کونی، ٻولݨ دی وی اس کوں تمیز کونی بھئی اے کہیں نال میں کیڑھی حساب نال ٻولاں، کہیں تمیز نال ٻولاں۔ کوئی عقل شعور والی ڳالھ اس بندے دے وچ کونی۔ ساری تاں ہݨ گزارش اے ہے کہ جیویں ہݨ سوار آلی ݙیہاڑی 21 تریخ کوں عدالت دے وچ پیش تھیندا پئے، اتھے تاں بین لڳݨا چاہیدا ہے، تے سیل کرݨا چاہیدا ہے، تے دواخانے کوں سیل کرݨا چاہیدا ہے۔ اے دواخانہ صرف فحاشی پھیلاوݨ واسطے ہے تے اس کوں اپݨا سوشل میڈیا دے اتے آوݨ دا شوق ہے، باقی اس دے پلے کوئی شے وی کونی وے۔ اس کوں کہیں وی مستند حکیم کول ایکوں ٻلہاؤ چا، او ایندا ٹیسٹ گھنے۔ جیڑھے مستند حکیم ٻیٹھن پاکستان دے وچ، ٻہوں اچھے اچھے حکیم ہن۔ اے ایندی جیڑھا نا کتھاؤں تاں اس کوں پاس کرواؤ چا۔ لیکن او حکیم اس دے بارے اچ کیا آہدن؟ ٹھڳی ٹھوری لئی ٻیٹھے دوستو۔ اللہ پاک ہر مسلمان کوں ایجھیں ٹھڳاں کول محفوظ رکھے۔ اے ٹھڳ لوگ ہن، یقین کرو، کوئی انہاں دے وچ کوئی شے کونی وے۔ اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ اے اڄ دی ویڈیو جیڑھی میں دوستاں نال شیئر کیتی ہے، کوئی نویں اپڈیٹ آئی۔ تے ملسوں وت انشاءاللہ کل کا نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔